خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىرقىي قىرغىنچىلىققا يەتكەن زۇلۇم ۋە تاجاۋۇزچىلىقلىرىنى ياۋروپانىڭ كىندىكى بولغان ئامستېردامدا يالغۇز كىشىلىك نامايىش ئارقىلىق دۇنياغا ئاڭلىتىۋاتقان ئابدۇرېھىم غەنى ئەپەندى گوللاندىيەنىڭ دەنھاگ شەھىرىدىكى خىتاي باش ئەلچىخانىسى ئالدىدا شەرقىي تۈركىستان بايرىقى چىقاردى. گوللاندىيە پارلامېنتى ئۆتكەن ھەپتە خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزگەنلىكىنى قوبۇل قىلغانىدى. گوللاندىيەدە ياشاۋاتقان ئابدۇرېھىم غەنى ئەپەندى 2 يىلدىن كۆپرەك ۋاقىتتىن بۇيان، ھەر ھەپتە ئاخىرلىرى ئامستېردامدىكى دام مەيدانىدا يالغۇز كىشىلىك نامايىش ئۆتكۈزۈپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى سىستېمىلىق ئاسسىمىلياتسىيە ۋە باستۇرۇشلىرىنى پاش قىلىپ كەلگەنىدى. دۇنيا مىقياسىدا داۋاملىشىۋاتقان ئائىلەم نەدە پائالىيىتىگە ئاۋاز قوشقان ئابدۇرېھىم ئەپەندى 1-مارتتىن ئېتىبارەن خىتاينىڭ گوللاندىيەدىكى باش ئەلچىخانىسى ئالدىدا بىر ھەپتىلىك نامايىش ئۆتكۈزۈشنى پىلانلىغان. تۈنۈگۈن ئۇ خىتاي ئەلچىخانىسى ئالدىدا شەرقىي تۈركىستان مارشىنى ياڭرىتىپ، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقنى چىقىرىش بىلەن پائالىيىتىنى باشلىدى. تۈركىيە ئىيى پارتىيەسى تۈركىيە پارلامېنتىدىن ئۇيغۇرلار توغرىسىدا ئورتاق قارار ماقۇللاشنى تەلەپ قىلدى. ئىيى پارتىيەسىنىڭ پارلامېنتتىكى مەسئۇلى ئىسمائىل تاتلىئوغلۇ ئەپەندى 1-مارت كۈنى چۈشتىن كېيىن تۈركىيە پارلامېنتىدا ئۇيغۇر مەسىلىسى توغرىسىدا مەخسۇس مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. پارلامېنت ئەزاسى ئىسمائىل تاتلىئوغلۇ ئەپەندى مۇنداق دېدى: ئامېرىكا دۆلىتى خىتاينىڭ شەرقىي تۈركىستان رايونىدا ئېلىپ بېرىۋاتقان بېسىم سىياسىتىگە قارشى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىي قانۇنىنى ماقۇللۇقتىن ئۆتكۈزدى. فىنلاندىيە باش مىنىستىرى سانرا مىرېللا مارىن خانىم تىۋىتتېر ئارقىلىق ئېلان قىلغان باياناتىدا خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان بېسىم سىياسىتى ھەققىدە توختىلىپ، تىجارىي مەنپەئەتنى دەپ بۇ زۇلۇمنى كۆرمەسلىككە سېلىشقا بولمايدۇ، دېگەن. 2-ئاينىڭ 23-كۈنى كانادا فېدېرال پارلامېنتى ئۇيغۇرلارغا قارىتا ئېلىپ بېرىلىۋاتقان سىياسەتنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتكەن. ئارقىدىن 2-ئاينىڭ 25-كۈنى گوللاندىيە پارلامېنتى خىتاينىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بېرىۋاتقان زۇلۇم سىياسىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتتى. خىتاينىڭ ئالاھىدە مەمۇرىي رايونى بولغان خوڭكوڭدا خىتاينىڭ خوڭكوڭدىكى باستۇرۇشىنى قانۇنىي ئاساسقا ئىگە قىلىدىغان دۆلەت بىخەتەرلىك قانۇنى لايىھەسىنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى بىلەن 2019-يىلى 6-ئايدىن بۇيان خىتايغا قارشى نامايىشلار داۋاملاشماقتا. بۇ قانۇن لايىھەسى 2020-يىلى 6-ئايدا ماقۇللىنىپ، رەسمىي يولغا قويۇلغاندىن بۇيان، خوڭكوڭدىكى ئۆكتىچىلەرنى قولغا ئېلىش ھەرىكىتى ئەۋج ئالدى. 2-ئاينىڭ 28-كۈنى 47 ئۆكتىچى ھۆكۈمەتنى ئاغدۇرۇشنى پىلانلىغان دېگەن باھانە بىلەن قولغا ئېلىنغاندىن كېيىن، ئەنگلىيە ۋە ئامېرىكا بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى دومىنىك رائاب مۇنداق دېدى: 47 پائالىيەتچىنىڭ قولغا ئېلىنىشى دۆلەت بىخەتەرلىك قانۇنىنىڭ بىخەتەرلىكىنى ئەمەس، بەلكى سىياسىي ئۆكتىچىلەرنى باستۇرۇش ئۈچۈن قوللىنىۋاتقانلىقىنىڭ ئىسپاتى. ئامېرىكىمۇ خىتاينىڭ بۇ ھەرىكىتىنى ئەيىبلىدى. خىتاي بولسا ئامېرىكىدىن ئىچكى ئىشلىرىغا ئارىلىشىشنى توختىتىشنى تەلەپ قىلدى. ياپونىيە خىتاينىڭ شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى سېنكاكۇ ئارىلىنى ئىچكى رايون دەپ ئىپادىلىشىنىڭ خەلقئارا قانۇنغا خىلاپلىق ئىكەنلىكىنى ئېيتتى. ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى كىسى نوبۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا تالاش-تارتىشتىكى ئاراللارنىڭ خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ تور بېتىدە خىتاينىڭ ئىچكى قىسمى سۈپىتىدە كۆرسىتىلىشىگە ئىنكاس قايتۇردى. سېنكاكۇ ئارىلىنىڭ تارىخ ۋە خەلقئارا قانۇن جەھەتتىن ياپونىيەنىڭ ئىچكى رايونى ئىكەنلىكىنى تەكىتلىگەن مىنىستىر نوبۇ بۇ ئاراللارنىڭ ھازىر ئۆز دۆلىتىنىڭ كونتروللۇقىدا ئىكەنلىكىنى بايان قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن تېخى ئالدىنقى كۈن ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا تالاش-تارتىشتىكى ئاراللار ھەققىدە ۋەزىيەتنى مۇرەككەپلەشتۈرۈۋاتقان خەتەرلىك سۆز ۋە ھەرىكەتلەردىن ساقلىنىش كېرەكلىكىنى ئېيتقانىدى. چەت ئەللىك مۇخبىرلار كۇلۇبى تەييارلىغان دوكلاتقا قارىغاندا، خىتاي ھۆكۈمىتى بۇ دۆلەتتە ئىشلەۋاتقان چەت ئەللىك ژۇرنالىستلارغا بولغان بېسىمىنى كۈچەيتمەكتە ئىكەن. دوكلاتقا قارىغاندا، ۋۇخەن ۋىرۇسى يۇقۇمى جەريانىدا كۈچكە ئىگە بولغان چەكلىمىلەرمۇ ژۇرنالىستلارنىڭ دوكلات بېرىشى ۋە ساياھەت قىلىشىنى چەكلەش ئۈچۈن باھانە قىلىنغان. چەت ئەللىك مۇخبىرلار كۇلۇبىنىڭ دوكلاتىدا ئېيتىلىشىچە، خىتاي بىلەن ئاۋارىچىلىققا ئۇچرىغان دۆلەتلەردىن كەلگەن مۇخبىرلار خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمىنى تېخىمۇ ھېس قىلىدۇ. دوكلاتقا قارىغاندا، ئامېرىكىلىق 18 مۇخبىر 2020-يىلنىڭ ئالدىنقى يېرىمىدا چېگرادىن ئايرىلىشقا مەجبۇر بولغان. ئاۋسترالىيەلىك ئىككى ژۇرنالىست خىتاي بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن مەسىلە كۆرۈلگەندىن كېيىن چېگرادىن ئايرىلغان.